يلا باي بربدا بدش بدا بدا بدش بدا جوره ادا شد سر حسین از بدن جدا بدش بدا جوره ادا شد سر حسین از بدن جدا بنوشته برا قدر تحمل بنما بروی اکبر مجان برادات من سابو و شهاد زمین و زمان شریعی بودن مادر الخدا میزند صدا یلا مای قربانا بدشت بلا دوره آدم از بدن جدا میزند صدا از دسته انجمن مسلم دسته حسینی زولو رو گزارش است که دسته کو پیش بیاد دسته کو پیش بیاد شد سر حسین از بدن جدا بدشت بلا جوره آدا شد سر حسین از بدن جدا میزند صدا بدن بهتر بر تنده عزیز دارا میریت گویا شاه کربلا رفتی از برا جان مصطفی میزند صدا بدشت Ali